अस्सलाम वालेकुम नाजरीन, हम आज आए हुए हैं जाम दुर्रख म्यूज़ियम और लाइब्रेरी में। ये अब्दुल कादिर रिंद ने मुरतब की है। इनके आबा और अजदाद की यहाँ कदीम चीज़ें हैं और बलूचिस्तान में जो पाई जाने वाली यहाँ पे नवादरात हैं। इसी तरह जो बलूचिस्तान का इलाका डाडर है जहाँ पे उस रियासत के ज़माने में रियासत कलात के ज़माने में डाडरी बंदूकें और बाकी चीज़ें और दस्तकारियाँ होती थी, वो भी यहाँ पे हैं। और कदीम नुस्खे हैं और इसी तरह यहाँ पे फ़ारसी, उर्दू, बलूची, बिरावी और यहाँ की मकामी ज़ुबानें, उनके ज़ुबानों की किताबें भी हैं। और जहाँ पे रियासत कलात के ज़माने में जो शाया होने वाली किताबें भी हैं। और ईरान के जितने शोरा हज़रात हैं, हाफ़िज़ है, सादी है, उमर ख़याम है या बाकी दीगर हैं, और इसी तरह अफ़गानिस्तान के से भी शाया होने वाली किताबें, उनका कदीम नुस्खा भी यहाँ पे मौजूद है। तो आज यहाँ पर हम आए हुए हैं और यहाँ पर खाना फ़रहंग इस्लामी जमहूरिया ईरान के डायरेक्टर सैयद अबुल हसन मीरी साहब तशरीफ़ लाए हैं और उन्होंने इस किताब जा का जायज़ा लिया है। तो उनसे बात करते हैं। आगा शुमारा खुश आमदीद बिगुआ शुमा आमदी इंजा दर इन मोज़ाए अब्दुल कादिर रिंद ये मुरतब करदा शुमा बगोय कि این موزه را شما چطور چاریدی اور نگاه کرده؟ این چطور میزم است؟ بسم الله الرحمن الرحیم. من از شما و جناب آقای رند عزیز که امروز وقت گذاشتن و ما رو هماهنگ کردن که تونستیم بریم از این مجموعه نفیسی که گردآوری کردن. به هر حال این موضع مجموعه شخصی هست که حاصل یک عمر زحمت و صرف هزینه‌های زیادی است. به هر حال نمایی از فرهنگ و تاریخ ایالت بلوچستان هست. من در این موضع هم از کتاب‌هایی که دیدم، کتاب‌های خطی که در خیلیشون اصلا جای دیگه وجود ندارد و کتاب‌های مختلفی از همه زبان‌ها اینجا قابل استفاده هست و از یک طرف هم وسایل زیادی که از جاهای مختلف گردآوری شده. خب مشکلی که اینجا الان این موزه هست و امثال این موزه ها ممکنه در پاکستان و بلوچستان زیاد باشد، اینها فرهنگ مشترک ایران و پاکستان هم هست. به هر حال خیلی از این کتاب ها فارسی هست و فرهنگ بلوچی، مردم ما، بخشی از استان سیستان بلوچستان ما جمعیت زیادی بلوچ هستند و برای اونها هم جذابیت زیادی دارد که اینجا گردآوری شده کتاب‌ها و محصولات و وسایلی که نشان دهنده فرهنگ اونهاست. در موضوع‌های مختلفی ممکنه دیده باشن ولی خیلی از اونها در موضوع‌ها قابل نمایش نیست و در دسترس هم نیست. به نظر من اینجا نیاز هست که بیشتر توسعه پیدا بکند و مجموعه هم فرهنگی که اینجا وجود دارد در حکومت بلوچستان و هم شخصی قابلیت این دارد که یک موزه بزرگی شخصی و به عنوان اولین موزه شخصی در بلوچستان و کویت قابل نمایش عموم باشد و حیف است که چه گردشگران که ممکنه از کشورهای مختلف از این مسیر ایران و کویت وارد پاکستان میشن یا از ایالت‌های مختلف میان اینجا، حیف است این مجموعه رو نبینن و نیاز هست که بیشتر توسعه پیدا بکند. خب به هر حال جناب آقای رند زحمت زیادی کشیدن، سرمایه زیادی شخصی صرف کردن، ولی الان نیاز هست که این مجموعه بزرگتر بشه و خیلی از محصولاتی که اینجا به صورت استاندارد هم نگهداری نمیشه اینها نگهداری بشه. به هر حال با ذوق شخصی و زحمت ایشون این سرمایه ارزشمندی که قابل قیمت گذاری نیست گردآوری شده. به هر حال باید برای عموم مردم و نسل‌های آینده بلوچستان و پاکستان ارائه بشه و دیده بشه، به اینها با فرهنگ و تاریخ خودشون آشنا بشه. हाँ शुमा इंजा आमदे इंजा निगाह कर दे दरहीन बलूचिस्तान और दसिस्तान बलूचिस्तान चीज़ाए ज़्याद सुनती आस्तान शुमा उन की चीज़ाए सुनती दर ईरान सिस्तान बलूचिस्तान और दर बलूचिस्तान पाकिस्तान चतुर दादे की यकसानियत आज या जुदा जुदा आस्तान اینها از هم جدا نیست. ما مثال میزنم، نمونه سفالی که ما در کلپورگان سراوان داریم اونجا، شما مهرگیر برید خیلی اون نمادها و نقشه اونجا داره دیده میشه. یعنی نمادی که موزه زنده ای هست در ایران که یونسکو هم ثبت شده، در مهرگیر هم میبینید تاریخ 9000 ساله‌ای که حالا مهرگیر دارد این مشترک است. به هر حال
بلوچستان و ایران از هم جدا نیستن و نبودن. فرهنگ و تاریخ همه چیز ما مشترک هست. اینجا همه از حالا گویش گرفته تا آثار و تاریخی و همه چیزی که هست مشترک است بین مردم دو کشور و برای حفظ و نگهداری و انتقال اون به نسل آینده باید همه کمک کنیم و به نظر من ایران و پاکستان میتونن برای ثبت این آثار علاوه بر ثبت آثار تاریخی که هست در یونسکو خیلی آثاری که هست به صورت غیر ملموسه، یعنی فرهنگ و گویش و زبان و لباس و همه این چیز هست مشترکه، اینها رو به صورت مشترک بتونن با همکاری هم دیگه بتونن در میراث در یونسکو ثبت جهانی بکنن و اینها ماندگار بشه. عبدالقادر رند صاحب، یہ میوزیم آپ نے مرتب کیا ہے اور ایک دو سال میں تو نہیں ہوا، اس میں کئی سال لگے ہیں، تو کیسے خیال آیا یا آپ کے آباء و اجداد نے یہ چیزیں اکٹھی کی؟ جی بہت شکریہ. پہلے تو میں سب سے پہلے ابوالحسن امیری صاحب کا شکر گزار ہوں کہ وہ زحمت کر کے قیمتی وقت نکال کے یہاں تشریف لائے. یہ ایک نسل کی بات نہیں ہے، اس میں میرے پردادا ان کی کتابیں گل محمد، یہ تقریباً 5 نسل سے ہمارے پاس یہ جو کتابیں ہیں، یہ تلواریں، بندوقیں اور قلمی نسخے یا اسلامی کتابیں ہیں، وہ ان کے زمانے سے چلی آ رہی ہیں اور ان کو میں نے سیو کیا. درمیان میں کچھ چیزیں ضائع ہوئی ہیں تو یہ بہت پرانی ہے اور میں نے ایک عمر لگائی ہے اب تقریباً 40 سے 45 سال، تو میں نے اس کو مینٹین کرنے میں اور ان چیزوں کو جمع کرنے میں لگا ہے. آغا امیری نے ابھی بتایا کہ آپ نے یہ مینٹین تو کیا ہے، لیکن یہاں پہ جو گنجائش بہت کم ہے اور چیزیں اس طرح رکھی ہوئی ہیں کہ معلوم نہیں ہو رہا، تو عام لوگوں کے لیے، لوگوں کے دکھانے کے لیے اس کو مزید وسعت دی جا سکتی ہے؟ جی دی جا سکتی ہے. یہ کہ اگر کام کرنا ہو تو دی جا سکتی ہے، کیونکہ میں نے حکومت بلوچستان سے اور سیاسی لوگوں سے اور اداروں سے اپیل کی ہے، ان کو لکھا ہے، ایک فائل بنی ہے میری کہ مجھے سپورٹ کرے، مجھے کوئی ایسی جگہ دیں زمین جہاں پر اس کو میں کھلی جگہ پہ بنا سکوں. یہاں ریسرچر، ادیب، شاعر اور جن کو، کیونکہ اب اس لائبریری میں پی ایچ ڈی کے اسکالر بھی آئے ہیں، ایم فل کے اسکالر بھی آئے ہیں جن کو ریفرنس کی ضرورت تھی، انہوں نے لیا. اس سے پہلے سڈنی یونیورسٹی کے پروفیسر یہاں آئے، مونالیزا ایک فلپین کی تھی وہ آئے ہیں، عامر محبوب سڈنی یونیورسٹی کے تھے وہ آئے ہیں. دوسرے بلوچستان میں تو بہت سے دوست آ رہے ہیں، مگر یہ ہے کہ میرے پاس اس جگہ کی کمی کی وجہ سے لوگ آنے سے ذرا گھبراتے ہیں. تو گزارش یہ ہے کہ اس کو گورنمنٹ سپورٹ کرے اور یہاں کھلی جگہ پہ ہو. تو میرے پاس ایسی چیزیں ہیں، یعنی میرے پاس 2000 سال پرانے سکے بھی ہیں، میرے پاس ریاست کالات کا آئین بھی ہے، میرے پاس ریاست کالات کے سکے بھی ہیں، ڈاکومنٹ ہے، دستاویز ہیں، اور یہ جو آرکائیول دستاویزات ہیں یہ بہت زیادہ ہیں. قرآن پاک کا پہلا ترجمہ جو دنیا میں ہوا ہے بلوچی براوی میں، ان کے نسخہ جات میرے پاس ہیں، ان کے ہیں. تو ڈاڈر میں مکتبہ درخان کے جو مطبوعات ہیں، اور اس کے حوالے اس کے بعد میری جو یہ جام درک کتابچہ ثقافتی مرکز ہے، رجسٹر بھی ہے گورنمنٹ کے پاس، اور پلس یہ برٹش لائبریری میں ان لسٹ ہے، اور میری لائبریری اور ڈاکٹر عبدالرحمن براوی صاحب کی کتابیں. تو یہ اس لیول کی ہے، مگر افسوس کہ فی الحال جگہ کی تنگی کے باعث دوست نہیں آ سک رہے ہیں، ان کو میں مینٹین نہیں کر پا رہا ہوں، ترتیب بھی نہیں ہے. تو ریاست سے گزارش ہے، سیاسی لوگوں سے گزارش ہے کہ اس طرف توجہ کریں. یہ ایک سرمایہ ہے، ہو سکتا ہے میرے بعد یہ فٹ پاتھ پہ بکیں، کیونکہ میں نے فٹ پاتھ سے علی گڑھ کے پڑھے ہوئے سردار خان گشکوری کی کتابیں میں نے فٹ پاتھ سے لی ہیں 2012 میں. اس میں وہ نایاب کتابیں تھیں کہ جب اس کا والد کو خان بہادر کا خطاب ملا تھا 1920 میں، اس کا اوریجنل لیٹر تاج برطانیہ کا بھی اس میں تھا. وہ فٹ پاتھ پہ کلو کے حساب سے میں نے خریدی ہے. تو یہ ہو سکتا ہے کہ میرے بعد ہو سکتا ہے کسی کو شوق نہ ہو، یہ اس طرح تباہ ہو جائیں گے. نہیں، اگر حکومت کی جانب سے یہ کہا جائے کہ آپ اس کو حکومت کی تحویل میں دیں اور وہاں پہ اس کو مینٹین رکھیں، تو کیا آپ دیں گے؟ گزارش یہ ہے کہ میں صرف ایک سوال ان کے سامنے رکھوں گا، اگر حکومت کے اپنا آرکائیوز یا اس کی اپنی لائبریری جو 20 سال پہلے تھی اور آج مینٹین ہے تو میں اس کو دوں گا. اگر وہ 20 سال پہلے تھی اور اس میں آج چیزیں نہیں ہیں تو میں اس کو تو نہیں دے سکتا، کیونکہ بابوگری ایک الگ چیز ہے اور علمی کام کرنا، ریسرچ کام کرنا، ڈیڈیکیشن یہ الگ چیز ہے. اچھا، آغا امیری نے یہ کہا کہ سیستان بلوچستان اور جو پاکستانی بلوچستان ہے، میں نے بعض چیزیں دیکھی ہیں کہ یہ ثقافت مشترک ہے،
تو آپ کیا کہنا چاہیں؟ جی سر، مشترک ہے، کیونکہ یہ خطے ایک دوسرے کے ساتھ ہمسائے رہے ہیں اور یہ تہذیبی طور پر ایک دوسرے کے ساتھ رہے ہیں. اب آقا میری صاحب نے ایک پوٹری ہم کو دی ہے کہ جو سیستان بلوچستان سے نکلی، اس کے پیٹرن ہمارے میرگڑھ کے پیٹرن جو پوٹری پر ہیں ان سے ملتے ہیں. تو تہذیبی ایکسچینج دنیا میں ہوتا رہتا ہے، یہ ہوا ہے. یہ جو سمندر یا دریاؤں کے کنارے جو یہ سارا بیلٹ ہے، یہ سیستان بلوچستان سے لے کر، تو یہ تہذیبی روابط ضرور رہے ہیں سیستان بلوچستان کے ایران کے ساتھ. ایران اس خطے میں قدیم ترین تھی. ہمارے ریاست کلات کی زبان فارسی تھی، بلوچی بھی چلتی تھی، براوی بھی چلتی تھی. تو اس طرح سے ان کا تعلق بالکل ہے. تو گزارش یہ ہے کہ میری صاحب یہ کلچرل ایکسچینج کے حوالے سے کوئی ایسا پروگرام ترتیب دیں کہ یہاں کے لوگ وہاں جائیں، وہاں کے لوگ یہاں آئیں، تو ایک دوسرے کو جانیں اور یہ ساتھ رہیں. بہت بہت شکریہ آقا جان. خوشحال باشید. سلامت باشید. ما هم از مجدد از جناب آقای رند بابت زحماتی که صرف کردن برای حفظ و نگهداری فرهنگ و تاریخ این منطقه که مشترک است با کشور ما تشکر میکنیم و آرزوی توفیق برایشون داریم. چون نکته‌ای فرمودن در رابطه با توسعه روابط فرهنگی ایران و ایالت بلوچستان و سیستان بلوچستان، ما این کار رو دیر وقتی شروع کردیم. نمونهش بحث برگزاری مفاخر ادبی مشترک ایران و بلوچستان بود و بعد از اون هم در این مدتی که بنده اینجا مسئولیت رو بر عهده گرفتم بیش از 5 هیئت رو ما اعزام کردیم و یا مقدمات برنامه‌ریزی برای اعزام اونها داریم، از مدیران مدارس گرفته تا هنرمندان گروه‌های نمایشی، صنایع دستی و هنرهای سنتی، علما و خیلی گروه‌های دیگه که به هر حال اینها یک فرصتی هست. ما از اونورم گروه‌های شخصیت‌هایی از ایران اومدن و خواهند آمد انشالله. بنا داریم به امید خدا در آینده با توجه به این شرایطی که بود عقب افتاد، هفته فرهنگی ایالت بلوچستان رو در ایران برگزار کنیم در زاهدان و هفته فرهنگی سیستان بلوچستان رو ما در کویت انشالله سال آینده برگزار کنیم. همینجا هم از جناب آقای دکتر رند دعوت میکنیم انشالله یک غرفه‌ای بگیرن بحث فرهنگ به عنوان موضعی که حالا دارن شخصی بخشی از وسایلشون رو برای نمایش عموم در هفته فرهنگی ایالت بلوچستان در زاهدان انشالله به امید خدا موقع بیارن و برای عموم قابل نمایش باشه. تشکر. سامعین اور ناظرین، آپ نے سن لیا کہ آقائے امیری جو ڈائریکٹر جنرل ہیں خانہ فرہنگ اسلامی جمہوریہ ایران کے، انہوں نے کہا کہ سیستان اور بلوچستان کی روایات، اقدار اور ثقافت ایک دوسرے سے ملتی ہیں، اور ہماری کوشش ہے کہ ہم اس حوالے سے باقاعدہ زیدان میں ایک ہفتہ مثلا ایک ہفتے کی نمائش کروائیں اور یہاں کے لوگوں کو وہاں لے جائیں اور وہاں پہ دنیا کو دکھائیں کہ جو بلوچستان میں ہے، پاکستانی بلوچستان میں یہ چیزیں قدیم سے ہماری روایات میں شامل ہیں. اور اسی طرح کوئٹے میں ہم خانہ فرہنگ میں بھی اسی طرح کی نمائش کا انعقاد کریں گے، اور عبدالقادر رند صاحب کو بھی ہم اس میں دعوت دیں گے کہ وہ اپنی چیزیں لائیں، اور اس طرح کا جو ایران ہے وہاں سے جو آثار قدیمہ کے یا دانشور ہیں یا علماء کرام ہیں ان کو دعوت دیں گے کہ وہ بھی اس بلوچستان کے قدیم ورثے کو جانیں اور پہچانیں، اور تاکہ ہمارے ہاں جو برادرانہ تعلقات ہیں مزید مستحکم ہو. قیوم بیدار کو اجازت دیجیے. اللہ حافظ.